waxaan uga gudbaynaa haddaynu fadliga ogaanay wadaa'iftii maxaa la qabanayaa, maxaan samaynaa, maxaa cibaadaada, maxaa acmaalah seen u cibaadaysanaa. Cibaadaadka xadiidka markaynu dib ugu noqonno xadiidkan ku bilownay muxaadarada, nebigu wuxuu yihi sallallahu calayhi wasallam, maa min ayaamin alcamalu saalixu fiiha, alcamalu saalixu waa caam, camal kasta oo saalixa. Camal saalix maxaa la yidhaahdaa? Camal kastoo ilaahay loogu dhowaado oo saddex shardi laga helay waa saalix. Cidda samaynaysa waa inay mu'min tahay, oo gaal wuxuu sameeyo saalix ma noqdo. Waa in ilaahay dartii loo sameeyo oo niyadu ay tahay Allah dartii, bas ujeeddo kale aanay meesha ku jirin. Hadday ujeeddo kale meesha soo gasho oo niyadu kaa khaldanto, camalku saalix ma aha. Shardiga saddexaad, camalkaasi waa in uu u dhaco sidii Alle u jideeyey, Rasuulkiisu u jideeyey sallallahu calayhi wasallam. Iyadana haddaad khilaafto, si khaldan u samayso, iyadana saalix maaha. Saddexda markaynu ka helno camalku waa saalix. Alcamalu saalix marka waa lafdi caam ah, waxaa soo gelaya acmaashii oo dhan, sadaqadii, soonkii, muxuu ahaaye khayrkii oo dadka la faro, waxaa soo gelaya salaadihii, waxaa soo gelaya muxuu ahaa ixsaankii khalqiga loo sameynayay. wax kasta oo ilaahay jecel yahay camal saalix ay soo geli. Allahuma in la helo waxyaabaha qaarkood nas ka saaray mooye, alcamalu saalix khayr kastaa gelay, oo addoonku ilaahay ugu dhawaado tabaaraka watacaala shuruudiisana laga helo. Laakiin haddaynu si faahfaahsan usii guda galno, waxaa ka mid a tobankaa beri acmaasha ilaahay loogu dhowaan karayo, soonkaa ka mid a tobankaba waad wada soomi kartaa, tobanka beriba waad soomi kartaa. waynu soo marnay iyada maalinka sagaalaad inay fadli gooni iyo soonkeedu leeyahay, laakiin maalinka sagaalaad kuma ekee tobanka mahe, tobanka maalinka tobnaad lama soomi karo, isaga waa maalin ciid ah, laakiin sagaalka ka horreeya waad soomi kartaa, sagaalkaba waa la wada soomi karaa. waxaana tilmaamayaa xadiidka abu daawuud iyo axmed iyo geyrkood ay soo saareen, nebiga xaasaskiisa qaar ka mid a laga warinaya, kana rasuulullahi sal alay wasalam yasuumu tisca dilxija, nebigu sagaalka bisha dilxija wuu soomi jiray, wa yowma caashura iyo maalinka caashura waa bisha muxaram maalinkeeda tobnaad, wa thalaathata ayaamin min kulli shahrin, bil kastana saddex beri buu ka soomi jiray nebigu sal alay wasalam. marka tisca dilxija culimmada qaar waxay ku fasireen bimacnaa sagaalka beriba, qaarna waxay yidhahdeen may maalinka sagaalaad way jirtaa tafsiirkaasi, laakiin sida saxda sagaalka beriya bisha dilxija wa. xafsa bint cumar baa iyadana xadiid macnaha leh nebiga ka warinaysa sal allahu calayhi waalihi wasalam. saas daraaddeed baa aimadii salafka qaar badan waxaa ka sugan iyo saxaabadii inay soomi jireen sagaalkaa beriba, matalan cabdullahi ibnu cumar oo kale, alxasan ibn abilxasan albasri oo kale, ibnu siriin oo kale, qataadat ibnu dicaam oo kale, way soomi jireen. wuxuu leeyahay ibnu rajab calayhi raxmat ullah, in la soomo sagaalkaa beriya bisha u horeeya waa qowlu akhari alculamaa aw kahiir minhum, waa culimmada badankood say qabaan ama in badan iyaga ka mid a say qabaan waay in la soomi karayo. dabcan alcamalu saalixu buu soo gelayaa soonku, haddiiba xataa aan daliil khaasa loo helin cumuumka xadiidkaa horaa ku filan. ayib, adiga si la yidhaahdaba warka soo duuduubo soonka sagaalkaa beriya bisha u horeysa waa mashruuc, sagaalkaba waa la wada soomi karaya. ayib, soonku marka waa mid, waa cibaado sideedana u weyn, maalmahana mashruuco cibaadaadka ilaahay jecel yahay ka mid a. waxaa ka mid a acmaasha iyada ah ee aynu tobankaa beri ilaahay ugu dhowaan karno, qiyaamuleylka, inaynu habeenkii la istaago, salaadii habeenkii la tukado, salaatuleylkii muxuu ahaaye waqti dheer la istaago la taagnaado, leanna si ahaanteedaba salaada habeenka la tukado salaadaha sunnaha iyada u fadli badan. waajibka marka laga yimaado salaad ilaahay loogu dhowaado waxaa ugu fadli badan salaada habeenka u fadli badan. xadiidka abu hurayra tilmaamaya fi saxiixi muslim wagayrihi, afdalu salaati bacda alfariida salaatu alleyl, buu nebigu sal alay wasalam. salaadaha waajibka marka laga yimaado salaad la tukado waxaa ugu fadli badan salaada habeenkii. marka habeenkii inaad qeyb ka qaadato, qur-aanka kariimkana waa kaad aragteen oo ilaahay uu ku sifeeyey mu'miniinta markuu ilaahay sifeynayay habeenka qeyb ka mid a inay qaataan, way soo kacaan, yacani wax weeyaan
هذا دور إلهي وشيء تتجافى جنوبهم عن المضاجع يعني ما شيء كيفان بك كعان وردين عود كفوا هذا إلهي بيسوتها جن. طيب كانوا قليلا من الليل ما يهجعون بينك قار كم إذا مسيحدان ويسوك عام مرك قيام الليلكو سيدة دبا ودقنك ضدك مؤمنين تهبينك قار كم إذا إني استاجان هبين ندو هذي مرك فضل السيادة عليهن صلاة ضد السيادة وضطع وقت جسائد كعبادة دقش السيادة وضطع مرك أما صلاة هبينك هالنقطة أما صلاة هالسنن كهالنقطة صلاة هواجب ككهرية كدم بيا أما صلاة دي برقنك هالنقطة صلاة ها إن محو هاي روح وبتصدو سنن كه كو واجب كأنا يجلس كبده طيب يدنا والسنة ساس طرادت سعيد بن جبير تابعي جليل كها مركو عبد الله بن عباس كوري حديث كالشيء يتبان كبري فضل قود مركو كوري أيا وحي السقو وحو لهانشري لقن كان إذا دخل العشر اجتهد اجتهادا شديدا حتى ما يكاد يقدر عليه سعيد بن جبير يعني وحو ددال شري ددال أدرم بددال شري ددال الآن لكري كريم بقى ما بسيجي كرتيد بقى هنا سوى كلاتي بعض ركاس أو حبلي شري هبينك نلك هدميننا هبيننا داسي طبنك طبنك وراد الحج وحبلي شري عبادة ده هلقو مشغوله يا صلاة وحصوص صاري دارمي يبيها قبي سناد حسن يعني أثر كسعيد بن جبير رضي الله تعالى عنه ورحمه. طيب المهم هبينك إن لا استاجو صلاة هالسنة كله بتصدو وعمل كله صنك وعمل بوها صلاة السنة كنا يظن وعمل لبعض عمل كسد أحد وحوى إن قوان كره إنه إلهي قدر وان كره ما المهن توان كوا ذكر الله إلهي حسك إساء يا حسك إلهي ذكر الله داد مقش القرآن كوكا ذات غرب أمرك ذكر إلهي مقلان أي وحي أقاتان سبحان الله الحمد لله لا إله إلا الله بس لكن ذكر الله وحقوقه الرئيه قرآن كريم كل آخر يوم سأستردد با قرآن كمركو ذكرك الشيق إن بدن وحكوة دا وذكرك اللغة طلاقية قرآن كاللغة طلاقية سيغلف تيسا اللغة طلاقية مركا ذكرك الله تبارك أما قرآن كأخرس كيسا هالنقضة أما أذكارتك لها النقضة أيضنا ووحي لها إله تبارك وتعالى إنو تشدي ما المهن طبنك إنو آدوك فإذا سنو كد داله ذكرك نسي أهان تيسا أعماش إله اللغة وادو أغفض بدنه أغفض بدن بكمله وحات الماما يارنت أيضا حديثك بالدرداء رسولك وحور صلى الله عليه وسلم ألا أنبئكم بخير أعمالكم وأزكاها عند مليككم وأرفعها في درجاتكم وخير لكم من إنفاق الذهب والورق وخير لكم من أن تلقوا عدوكم فتضربوا أعناقهم ويضربوا أعناقكم ميانا لذي كورن بن صلى الله عليه وسلم يدين شيغا أعماشا تمين إسان كأغو خير بدن بقر كينا أكتي سنة أغو الظهر نانت بدن درجاتك آخرنا أغو سرين بدن إذن كخير بدن إن الذهب إيو في الضاء صدقي ستان وبحستان إذن كخير بدن إن العدو جينا لك هلنتان والدقالك لك هلنتان والليسان استقونا إذن الله إيو إنت أصدنا وحكفض بدن ما إذن شيقاب النبي صلى الله عليه وسلم وحيدين بلا يا رسول الله نو شيق رسول كيلا يا بهيلي كرمة يا وحجهاتك كفض بدن وصدق ذي حولها ذهب كصدقي حولي قالي كفض بدن ومحوء هاي كفض بدن إلهي أكتس درجات سيادة يا هلي كرنوشك مركز النبي وحور صلى الله عليه وسلم ذكر الله إلهي حسكي سواه إنو أدونكو عرب كيسو وكو قيان هذا إلهي حسكي سي ذكر كيسا ذكر الله مركز اللي ده هذا قلبي كانوا كردعا عرب كانوا كردعا لبضو دو مركز وضع صعدان بونا في عيه وقلبي كنا إلهي حسوسين هاي عرب كنا وذكر إلهي هيا تبارك وتعالى حديث كاسي وحصو صار مالك أحمد ترمذي بن ماجه لكن مالك موقوف وكرد على بدرداء قرآن كريم كان وضع ركتين الله تبارك وتعالى مركو ذكر كيسي حسكي سكاه الله يو انت بنا وحا لدبردك كثيرا كثيرا بلدبردك في سورة الأحزاب كلي جيدا يصدح ميلوت كسارفت سورة بالله جيدا لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخرة مع قدم بيه وذكر الله كثيرا إلهي حصي إن بدن هدنا
وحاكوي ما أنا يا مركو إله الصفات ككهل يعني إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات إلهي وحول والذاكرين الله كثيرا والذاكرات أيضا كثيرا بالوحول إسل السورة مركات سي أخرضه يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا هل السورة دحدة دواء صدح قوري كزور نغط مركم حالك هو ذا ذكرك بديع وحال إله ذا إلهي حسكي سوء أعماش الله سمعيه كأغف ضدواء أعماش السافل لقاء إله ذا هاي حدنا آذي وفضو ذا صوت وحوي سلات بان تكن يهدات تراهدو وحادو بان تأينا تسوي سقادته وحادو بان تأميش تكتك اللي دينا تهشو وحادو بان تأينا تأيمشو إنا شقادة ذي كسو تكتو إنا مشغول سناتو صلاة دي أد مدكو جرتي وبان تهي لكن إلهي هذا حصي سو ذكري نيسو وما بان تأينا دو تفرغ دو هذا الدكان كدح فريو على بتا ذي إبسانة يا عرب كاكو دقاقية حفيز كاكو دو فريا عرب كاكو شقيني إيا قلبي كاكو سمارتي adigu muxuu ahay iska adeeganayo jidka haya ba arabkaagu ayr soconaya marka dhikrigu yaani cibaadadka ka ugu fudud waay wa ma dalika fadliga siyaadadan awali maalmahan marka cibaado wuxuu kamid cibaadadka faadilka abu kamid yahay wa yadhkuru smallahi fi ayamin ma'lumat wa kan sawmarnay tobankaasi bari in ilahi la xuso tabaaraku ta'ala wa hakalo iyadana fi musnadi ahmad ku yimid hadith ibn umar nabigu markuu yiri sallallahu alayhi wasallam ما المهن عمل الله سمايو ما الوح كوين متشرو وح إلهي كتشعلي هين متشرو مركو إلهي ساء شيء نبي قبل ليلة مركو ساء شيء صلى الله عليه وسلم أيوحور فأكثروا فيهن من التهليل والتكبير والتحميد وحد بديسان ما المهن طبنك لحظة هذا تهليش بديع تهليش محيط لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله بديع تكبير تبديع الله أكبر الله أكبر الله أكبر تحميد بديع الحمد لله الحمد لله الحمد لله كوا بديع ابو النبي يقول صلى الله عليه واله وسلم ما انتم كان دخل ذكرك سي اهانتي سبا حجك مقاصدي سو كميدي هي الهي حسكيس وادركتين ايدا حجك كورمي سوره الحج هي سوره البقره ولا ود سورتين احكامت حجك كتمد انت بدن مركه الهي حجك كورمي وحضركيسان اد وحا لو دخلينيا ذكرك الهي حسكيس اد لو دخلينيا فإذا أفضتم من عرفات فاذكروا الله عند المشعر الحرام هذا نوح لي واذكروه كما هداكم وإن كنتم من قبل لمن الضالين ثم أفيضوا من حيث أفاض الناس واستغفروا الله وفرس إلهي حسى تبدأ فإذا قضيتم مناسككم فاذكروا الله كذكركم آباءكم أو أشد ذكرا يعني وركم ذكركم حكم ذي هاي يعني وحوي مقاصد حجك كمي يعني اضمضوا ايس يعني كسو توبر قاتان الهي حسكي تبارك وتعالى طيب ما المها توبن كان سي غوريبا لو امر انسان سو تلمانيبا ذكرك سي مركه وحا كميد تكبيرته الله اكبر تا كميد وليبا عماش او قيم بدن كميره تكبيرته ما المها سي وحي او قيب سنتا لبا قيبود يعني وحوي التكبيرات اما التكبير مطلقه هي التكبير مقيده تكبيرته مقيد كواميد صلاتها قداشوده للتكبير صدوه وحين كبلابتا سيده سلف كسوغن تكبيرات كصلاتها كدنبيه صلاتها شنتي واجب كامر كلا توكدو للتكبير صدو وحي كبلودان مالينتا عرفو صلاتيده الصبح مر كلا توكدو هيا لا بلاويا وحي كو ايغيين مالينكا 13ناد بشا صلاة ديدا عصر كمرك اللي تكذو سيدا سي سلف كهان جيرين رضوان الله عليهم صحابة دي نبي قال تابعين تي عمل لك الرحلي واحد إن صلاةها مالمها أفرطة تكبيرات كصلاةها قداش وضع الله تاوح لي لدى مرك التكبيرات مقيدة تكبيرات مطلقة جيرا وحل قاد هشبا جانس قاد هشبا ميل والباء هذا اسك التكبير سطو طيب كوانا واجرا مرك تكبيرته عمل وين وين مال ما إسقى كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم سأستردد بقى عبد الله بن عمر يا أبو هريرة مال ماها ستبنك أو يبحشرين سوق أو بحشرين مرك سي تكبير سنشرين سوق أنت يا هذا الله أكبر الله أكبر الله أكبر فيكبر الناس بتكبيرهما ضدكم مرك مقران الله أكبر توضا بعد ضدكم لا تكبير سنشرين رواية كلا وحي لا ذا هاي سوق ابو وحكل ماينه وادي جيرين
أبو هريرة إيه ابن عمر ألعب سوء يبسده أما قنعسي أما عيد سوء سلامة ماهين أما سوء جميع سادة ماهين لكن سوق وحيوه هذه ترين كلية إني ددك حزوزيا تكبيرت مركز أنت سوق دح مرام بي تكبيرت كل واقي ترين ددكونا مركز سير مركز مقلام بي تكبير سن ترين مركز تكبيرت وحي كم يتهي أعماشا جليل كا إله لو قد وان تبارك وتعالى لا سيما وحي كسي ترين يدو مارين تعرفا مارين تعرفا يدا ذكركو يدا خاصي لي دعاء إيوه محمد ذكر النوعية دي سكله حديث عمرو بن شعيب باورينا عن أبيه عن جده باشيغية وحن النبي صلى الله عليه وسلم يقول خير الدعاء دعاء يوم عرفة وخير ما قلت أنا والنبيون من قبل لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير دعاء للدعاء استوحى أو خير بدن دعاء ما أنت عرفه والله أقبلي إلهي بادو وأنا أقبلي وحن إلى هذا أنيق إيه النبي يدي إجهر ري وحن كو هذا اللون كو هذا أن كو هذا اللون وح أوقفض لبدن بنا أوقخير بدن كلمة التوحيد لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير يعني ذكر إلهي حسكي سمد أوقفض لبدن وح مرك الدعاء ودعيسا لا إله إلا الله يذكر جاس سبحان الله الحمد لله وهكذا مرك maalmaha waxaan uga faa'iideysanayna soonkii salaadii sadaqadii dikrigii khayraadka kala duwan yaani waxa ihsaankii khalqiga ihsaan loo sameeyo maalmahan wax kasto amal saalix oo ilaahay ugu dhawaato waa furan yahay xilliyada kala labid ma saas taradeed aan u tartanno aanan batsanno insha Allah ta'ala inta waxaan ku dareyna oo aynu ku gabagabeynina maalmaha wixii maalinka ciida loo gaaro bishu 10 tahay iyo wixii ka dambeeyo saddexda bari ka dambeysa acmaasha la sameeyo waxa kamida in xoolo la qalo oo la gowraco inna a'tiinaka al-kawthara fa salli li rabbika wanhar ilahi utuko gowracna gowracu wuxuu kamid yahay cibaadada ilahi jecel yahay sidaas daradeed ba hadaad cid kale oo Allah ahayn wax u gowracdo shirki looga dhigay laana waa cibaado gowrac waa goorma marka uu qurbay ho wax Ilaahay loogu dhawaanayo cibaadeeyay marna wuxuu iska noqdaa gowracu wax hilib loola qastay oo shaatu ka shaatu lahmi wa marna hilib umba loola qastay cibaado ruuxu kama dhiganayo marna gowracu waa cibaado Ilaahay loogu dhawaanayo waa udhiyo waa hadiyigi xajka waa wanqal وعبادات مركز وكان مركز عبادات حولها إن لقلقه وحا إسكاله يعني يحنو عيدنا إسكاله بالمناسبة صوماليدو لابد عيدود بحولي قشان عيد رمضان حتى حول الله قشان لكن عيد رمضان إن حول الله قشو عبادة ما هلب أنه سيق استيسان وهلب عن الربطان مويه لكن ماشا كما جيرتو قلين الهي لوغو دواد كما جيرتو قلين كا الهي لوغو دوانايو وخو كو جيرا عيدن وكو جيرا او فضلغا بدن marka munaasabad kale aan insha Allah kaga hadli doona xoolaha la qalayo shuruud ay u baahan yihiin xilliga la qalayo munaasabad kale aan kaga hadli doona laakiin maqsuudka hadda aan u keenay wuxuu yahay cidii doonaysa oo ku tala gashan in ay udhiya qasho bishu haday dhalato waa inuu san jirkiisa waxba ka goynin cidiyihiisa timihiisa jirkiisa waa inuu waxba ka jarin ilaa uu neef ka qalo waa hadaad ku tala gashan tahay inaad wax qasho hadaadan ku tala gashanay in iska xiro timahaaga jaro dhimala laakiin hadii qorshaha ugu yahay bisha dalashadeedaba jirkaaga waxba ka goyn markay dhalataba sida waxa tilmaamaya حديث أم سلمة في صحيح مسلم نبي قوحه صلى الله عليه وسلم إذا رأى أحدكم هلال ذي الحجة وأراد أن يضحي فليمسك عن شعره وأظهاره رواية الوحالة هذا بشارة دي سيجيره سيسوح كقوين متكين هدو بشرة ذي الحجة أي نلطو ونكوت لك شيء يهدون يأينو وحقالو تيميه سيعديه سيحكا قابصدو يسوح كقوين يتشيركي سوح كتشاري سيدا النبي قينا يري صلوات ربي وسلام عليه marka hadii aad ku tala gashantiin xukumkaas oo laga bilaabo inuu caawo bilaabanayo hadii bisha caawo dhalato isla caawo bilaabanayo timahaaga iyo jirkaaga waxba ka goyn hadaad xoolo qali rabto intaasii
أيان إن شاء الله تعالى كوجب جبين إن كلمة دي أهيد يعني عشر ذي الحجة فضائل ووظائف يعني فضل قايل هذا هاي إيوه محن قبنا محن قبنا كرا محن عماله مركا هلا قف أيدي است إن شاء الله تعالى أصيد أن طبعاً كذن به بشر رمضان منان تأنسينه أوك هلا مثل ما دام كله هلا سي إن شاء الله ولا قف أيدي استو صح يضو ولا مشغول سيه هو كان عسى يشروا هولا لقو مشغول سيه هاي هذا أنا إن شاء الله تعالى يينان شانس كاسي لومينين هذا بالله التوفيق وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه وسلم.